Bonjour, معكم Dr Rim Chikouch, gynécologue obstétricienne et créatrice de contenu sur les réseaux sociaux sous le pseudonyme Gynécancer. اليوم on est là باش نهضروا لكم على التوعية حول le cancer du sein. سرطان الثدي عند المرأة أو عند الرجل aussi. Pour le dépistage contre le cancer du sein, لازم نعرفوا واش من la population اللي نهضروا معاها. عندنا le dépistage pour la population générale وعندنا le dépistage pour les populations à risque. واش معناتها؟ عند الناس اللي ما عندهم حتى عوامل aucun facteur de risque اللي ما عندهم حتى antécédent في العائله تاعهم اللي ما عندهم aucun problème génétique نقدروا من لاج تاع 25 سنه voire 20 ans 20 سنه تبدا هي l'autopalpation. Ça veut dire que هي تكزاميني بنفسها الثدي تاعها وقتاش ديرها de préférence chaque douche. حنا نقولوا خطره في الشهر مي باش الاصابع الانامل تاعها يولفوا لا تكستور تاع الثدي نتاعها. moi je leur conseille de le faire à chaque douche. l'examen est très simple. تقدر هي au fur et à mesure تعاود وديرو une fois que توالف s'il y a le moindre changement un nodule يخلق عفسات تكبر شويه حاجه تتبدل في الثدي تاعها رايحه تفيق وهكذا تروح للجينيكولوج تاعها ولا الميدسان جينيراليست باش يقلبها. une autre méthode هو l'examen annuel عند le gynécologue ولا عند le médecin généraliste pour l'examen des seins. Et la méthode la plus efficace pour le dépistage تقعد la mammographie. La mammographie est un examen radiologique. تسمى يندار عند le radiologue وماشي عندنا حنايا les gynécologues. C'est un examen وين المرأة تروح يديروا لها الثدي تاعها ابلاتي وياخذوا عليه دي كليشي. هذوك لي كليشي يسمحوا لنا اننا نشوفوا لا ستركتور انترن تاع لو سان. نديروها عند كاع النساء اللي عندهم فوق 40 سنه حتى ل 75 سنه خطره كل عامين. C'est très important de la refaire chaque 2 ans. هذه في حاله ما اذا ما تخرج فيها والو لا ماموغرافي. دوك لا ماموغرافي ما نقدروش نديروها عند كاع النساء. لي فام allaitantes ما نقدروش نديروها لهم. لي فام جون اللي عندهم لي سان دونس ما نقدروش نديروا لهم لا ماموغرافي. لي فام انسانت النساء الحوامل ما نقدروش نديروا لهم لا ماموغرافي. هاد النساء نديروا لهم ليكوغرافي مامير. لا دوزيام بوبولاسيون اللي لازم نهضر لكم عليها هي لا بوبولاسيون ا ريسك. قلت لكم شنو هي؟ هما لي فام اللي عندهم عوامل دي فاكتور دو ريسك تري امبورطون اللي عندهم دي زانتيسيدون. مثلا المراه كان عندها ديجا كونسير تاع لو سان سرطان الثدي وبرات منه هذيك يقعد عندها خطر بلوز الفي انها تعاود دير كونسير دو سان. كاين النساء اللي عندهم في لا فامي تاعهم دو كوتي تاع الرجال ولا تاع النساء اللي داروا ديجا ان كونسير دو سان هادوك لا سورفيونس ماشي كيف. كاين لي فام اللي عندهم دي بروبليم جينيتيك اسموهم لي ميوتاسيون تاع لي جين بي ار سي ا 1 و بي ار سي ا 2. هاد لي جين يدخلوا في عوامل الخطر الكبيره pour développer le cancer du sein. هاد لي فام لازم لهم une surveillance à part. c'est un examen خطره في العام عند لو جينيكولوج. ومن بعد مور هاد ليكزامان و en fonction تاع العوامل on peut demander يا اما une échographie mammaire خطره في العام une mammographie تاني même chez la femme jeune خطره في العام et on peut même demander une IRM mammaire. هادي ça dépend تاع الحاله. مي هاد النساء لازم يشدوا في راسهم باللي ما يدخلوش مع لو ديبيستاج دو ماس تاع une mammographie كل عامين entre 40 et 75 ans. هادوما عندهم leur propre dépistage et il est très important de le respecter. Il faut pas ننساو سرطان الثدي عند الرجال. Il représente 1% des cancers du sein, oui, mais il existe. سرطان الثدي خطير جدا parce que déjà les formes تاعو يجوا des formes sévères mais en plus ما يفيقولوش rapidement. Donc moi je pousse les hommes هما تاني en cas de problème إلا حسوا une masse إلا حسوا سطر il faut qu'ils aillent consulter وما يقعدوش في راسهم يقولوا non أنا راجل ما عنديش. C'est très très important, ça peut sauver des vies. En clôture, le dépistage est très important. Les études internationales différentes ont démontré qu'il y a une réduction de la mortalité بسرطان الثدي de 30 à 40% depuis l'avènement du dépistage. Le cancer du sein est en train de disparaître dans les pays développés et la mortalité par cancer du sein est en train de disparaître dans les pays développés grâce au dépistage précoce. Donc ما تلعبوش بروحتكم روحوا ديروا dépistage تاعكم. Ça peut vous sauver la vie. Sauvez la vie de votre mère, de votre père, de votre sœur, de vos tantes. Pensez-y et parlez-en autour de vous et surtout faites-vous dépister.